آواز آندی ہے، منگ دعا، میں مر ونڄاں۔ آواز آندی ہے، سجاد، دھیاں جیݙیاں ݙکھیاں ہوئن، ٻیا کہیں کوں نہیں ݙسیندیاں، ماواں کوں ݙسیندیاں ہن۔ بی بی آہدی ہے، 11 دی رات توں گھن کے اڄ تک میں جݙیں پچھاں، میکوں آہدی، اماں، میݙا سارا زخمی ہے۔ آہدی ہے، تیݙے رت رووݨ دی قسم ہے، ایندی کنڈ ٻہوں زخمی ہے۔ آہدی، اماں، سجاد بچیندی رہی ہاں، پتھر جھلیندی۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ آواز آندے، اماں، میں سجاد بچیندی رہی ہاں۔ جی بابا، میں نوکر، ایݙا سوہݨا جو رو پئے ہو، میں انتظار زیادی کیوں کراواں؟ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، اوکھیاں یا سوکھیاں نہیں، اوکھیاں مکمل ہوئے غسل۔ او ماتمی عزاداراں، غسل دے بعد کفن دی لوڑ ہوندی ہے۔ میں کئی دفعہ ݙٹھا ہے، سارے رشتہ دار ہک ٻئے دیاں منتاں کریندن، کوئی آہدے میں کفن ݙینا، کوئی آہدے میں۔ میں تاں بھراواں کوں ݙٹھا ہے، ہک ٻئے دیاں منتاں کر کے آہدے ودے ہوندن، کفن میکوں ݙیوݨ ݙیو۔ دائی آہدی ہے، سجاد، 18 بھراواں دی بھیݨ دا کفن ݙے۔ میݙا امام مٹی تے ٻیٹھے، پراݨی عبا لہائی ہے، ہکل مار کے رو رو کے آہدے، کفن پوا، او میکوں شام کھا ڳئی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جی بسم اللہ، میں نوکر۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ماتمی عزاداراں، غیرت آلے، غسل مل ڳیا، کفن مل ڳیا، جنازہ تیار ہویا ہے۔ اتھائیں میں علی ناصر حسینی دا جملہ پڑھدا رہنا، مالک انہاں دی زندگی کرے، بلکہ جتنے مولا دے مداح ہن، مالک ساراں کوں محفوظ رکھے۔ او پئے فرمیندے ہن، جݙاں کوئی مرد شادی تے ویندا ہے، ہکو سوٹ، ہکو لباس پا کے ویندا ہے، اوہی نال ول آندا ہے۔ جݙاں عورتاں ویندیاں ہن، ہک لباس نہیں، اتھاں ونڄ کے کئی کئی لباس بدلدیاں ہن۔ کݙاں سوچا ہیوے جو اتنے لباس بدلدیاں کیوں ہن؟ رشتہ داراں کوں ݙسیندیاں ہن، ساݙے پیکے ہی وسدے ہن، ساورے ہی وسدے ہن۔ دائی آہدی، علی بادشاہ دی دھی 9 سال تے ہکو، دائی آہدی ہے، مر ونڄاں ہا، او بی بی the غربت نہ۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں بھائی، انتظار مکیندا پیاں بھائی۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، غیرت آلے، ہݨ دائی آہدی ہے، سجاد، میں جنازہ چواواں۔ آواز آندی ہے، نہ ݙاݙی، ایݙی غریب تاں کوئی نہیں، میں ایندے وارثاں کوں ٻلیناں۔ مدینہ، نجف، کربلا ہکلاں مارین۔ پہلے پہلے ہکل آئی ہے، میں نبیاں دا سردار ہاں۔ وت ہکل آئی ہے، میں نبیاں دا ناصر ہاں۔ وت ہکل آئی ہے، میں مسموم بھرا ہاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، میکوں جواب ݙیو، کہیں دے نال ٻولیے یا کوئی نہ؟ اوں ویلے ٻولیے جݙاں آواز آئی ہے، جاڳ، حسین ملݨ آیا ای۔ حسین دا نام ہے، کفن دے بند ترٹ ڳئے، آہدی ہے، ٻچڑا سنبھال۔ بی بی آہدی ہے، ݙاڈھی زخمی ہاں، او تیݙی نسل، جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ بی بی آہدی ہے، سجاد، میں سݨدی پئی ہاں، سارے روندے پئن۔ اللہ دے ناں تے میکوں ایہا ڳل ݙسا، او کیوں نہیں آیا؟ میݙی موت دا سݨ مائی ام البنین دا لال۔ بی بی آہدی ہے، فخر کیتا سے یا رنج رہندے او پردیسݨ بھیݨ دے نال۔ جی، جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ تھوڑا آواز رہے بھائی۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، غیرت آلیو، اینوں آواز ہوئی ہے، ہائے غریبی۔ میݙا مولا فرمیندے، غربت دے ویݨ کرݨ والا کون ہے؟ آواز آندی ہے، میکوں سنڄاݨ، میں تیݙا ݙاݙا علی ہاں۔ ماء دے کفن دے بند کھول، میں کوئی ڳل کرݨی ہے۔ کفن دے بند کھلین، غیرت آلیو، میݙا مولا علی ٻاہندے ٻاہندے مٹی تے ٻہہ ڳئین۔ ہکل مار کے آہدن، میݙی دھی، تیݙے ݙکھ اتنے ہن جو میں پچھ وی نہیں سڳدا، صرف میکوں ہکے ڳل دا جواب ݙے۔ تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ، میں سکدا ٹریاں دنیا تیں میݙے نال ہی الایا، کیویں ٻولیے نال۔ ماتم آندے تاں ماتم کر بھائی، ماتم آندے تاں کر۔ جی بابا نوکر جی۔ اے دو ویݨ میرے اپݨے لکھے ہوئے ہن، اے نا، اس توں اڳلے تاں بزرگاں دا ویݨ ہے۔ تیکوں بی بی the واسطہ ہے، تیکوں مجلس دا واسطہ ہے، تیکوں سئیݨ دا واسطہ ہے۔ اڳلا جملہ میکوں پڑھݨ ݙے، ٻہوں اوکھا جملہ ہے۔ دھیاں دے پردے ہونے، جݙاں کوئی دھی ملے، میݙیاں پردہ دار ماواں بھیݨاں، بی بی the چادر دا صدقہ، تہاݙے پردے سلامت ہوون۔ جݙاں دھی ملے، جڑی ہوئی چادر کوں جڑیندی ہے۔ پیو دھی دے سر تے ہتھ رکھدا ہے۔ میکوں مولا دی قسم ہے، میݙے مولا دھی دے سر تے ہتھ رکھا ہے، ہتھ رکھا آہستہ ہے، چایا جلدی ہے۔ میݙے امام دے ہتھ تے خون نظر آئے، ہکل مار کے آہدے، ٻچڑا اے خون۔ رو کے آہدی، بابا کیا ݙساواں، ہتھ لا نہیں سڳدا چادر کوں، اس نیزے نال لہائی۔ ہتھ لا نہیں سڳدا چادر کوں، اس نیزے نال لا۔ لتھے برقعے جوٹھ بتولاں دے، انہاں ظلم دی حد۔ ہݨ آخری ویݨ وی اڳلا نہ پڑھ سڳساں۔ سئیݨ دے ناں تے بس اتھائیں چھوڑیندا پیاں، جوانی نصیب ہووی، پیو ماء کوں نصیب ہو، سئیݨ دا واسطہ ہووے۔ جیڑھے بندے روندے پئے ہو، آواز آندی ہے، بابا، تیں تاں صرف میݙا سر ݙٹھا ہے۔ اڳلی مجلس تے میں حوالہ ݙتا ہے۔ جی بابا۔ ہتھ لا نہیں سڳدا چادر کوں، اس نیزے نال لا۔ لتھے برقعے جوٹھ بتولاں دے، انہاں ظلم دی حد مکائی۔ میں گھنٹہ پڑھاں توں نہیں رڄ سڳدا۔ آخری ویݨ مولا دے ناں تے، سئیݨ دے ناں تے، جے ماتم کرݨا ہی تاں۔ اوکھا لفظ ہے، اوکھا لفظ ہے۔ میں دعا پیا کریناں، اللہ تیکوں مجلس دا واسطہ ہے، تیکوں بی بی دے برقعے دا واسطہ ہے، تیکوں بی بی دے بازاراں چ رلݨ دا واسطہ ہے۔ شالا ایہو منظر کوئی نہ ݙیکھے اپݨی پردہ دار دا۔ آواز آندی ہے، بابا تیں تاں صرف میݙا سر ݙٹھا ہے۔ بابا میکوں تیݙی قسم ہے، میݙی جھا جھا زخمی ہے۔ علی مولا فرمیندن، وجہ کیا؟ میݙا امام ماتم کر کے آہدے، وجہ کیا ہے؟ رو کے آہدی ہے، بابا، جݙاں جھڑدی ہم بازار دے وچ، ساکوں ظلم دے نال اٹھین۔ میݙا پتر آہدا ہئی نہ مارو، او سجاد۔